ئەسسالامۇئەلەيكۇم قېرىندىشىم. سىلى كىم بولىلا، كىمنىڭ ئۈستىدىن گۇۋاھلىق بەرمەكچى؟ ئالدى بىلەن ئۆزلىرىنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتەملا؟ ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مەن قەشقەر شەھەر كونىشەھەر ناھىيەسىدىن ئوۋساق يېزا. مەن خەلىچخان ھاجىم بولىمەن. مەن ھامىت قارى ھاجىمنىڭ قىزى. مەن شۇ ئائىلە بىلەن ھازىر 2 يىل بولدى، قەتئىي ئالاقەم ئۈزۈلۈپ كەتتى. ئۈزۈلگەن ۋاقىتتا 2016-يىلى 12-ئاينىڭ ئاخىرى چوڭ ئاچامنىڭ يولدىشى ئابدۇرېشىت قارىكام، ئىككىنچى ئاچامنىڭ يولدىشى روز قارىكام، سىڭلىمنىڭ يولدىشى مەمەتئېلى قارى، ئاچامنىڭ چوڭ قىزى پاتىمە خېنىم، 26 ياش، تۆت بالىسى بار. ئۇ قىزلار بىر ئاددىي، ھېچقانداق ئىش يوق، 16 ياش توي قىلىپ، باشلانغۇچنى پۈتكۈزۈپ، شۇ ئەرنىڭ ئۆيىدە بالا باققان، باشقا ئىش يوق. ئەنە تۇرسۇن ھاجىمكامنى 12 يىللىق كېسىۋېتىپتۇ دەپ ئاڭلىدىم. ئۇلارنى تۇتۇپ سولىدى دەپ ئاڭلىدىم. ئۆيدىكىلەرگە تېلېفون ئۇرسام، ئىنىم بەك تەسىر ئالدى. ئېلىپ، سەن بىز تېلېفون ئۇرمىغىن، پەقەت تېلېفون ئۇرما. بىزنىڭ ھالىمىز بەك ناچار. مۇنداق مۇشۇلارنى دوختۇرخانىغا ئەكەتتى، تۇرمىدى يەنمەي. بۇلار ھازىر تەشكۈرەشتە قاتتىق ئەندىشىدە تۇردۇق بىز. بۇ دوختۇرخانىدىن قانداق چىقىدۇ ئۇقمايمىز. ئالاقە قىلمىغىن دېدى، شۇنىڭ يا ئالاقە قىلمىدىم. ئۆيدىكىلەرنىڭ ھازىر چىمى بار، چىمى يوق. قاتتىق ئەندىشىدە مەنچۇ. ئىچىم بەك سىقىلدى، يۈرىكىم ئېچىشتى. بۇ ئىنسانلار ھېچبىر ھايات تۇرۇپ، ئۆلگەن ئادەمدىن ئادەم ئالاقە قىلالمايدۇ. ھاياتلىقتا 2 يىلدا چىم بار، چىم يوق، چىم ھايات، چىم ئۆلۈپ كەتتى، ئۇقالمىغان ئادەمگە بەك بىر خاتىرجەمسىزلىك بولۇپ، بىر مۇسىبەت، ئۆلەم بولۇشنى ئاڭلىغان بولسىمۇ، مەسىلەن، تۆپىدە بولغان بولساقمۇ، ئۆز ئەجىلى ئۆلگەن بولسا، بىر 40 كۈندىن كېيىن ئادەم سەۋرى كېلىپ ئۇنتۇلىدۇ. مانى پەقەت ئۇنتۇلماي. شۇڭا شۇ ئاكامدىن، ئاكام ئابدۇللا قارىدىن، دادامدىن، ئۆيدىكى ھەممەيلەننىڭ خەۋىرىنى ئالالمىغانلىقىم ئۈچۈن مۇشۇنداق سىلەر بىلەن بىر كۆرۈشۈپ، گۇۋاھلىق بېرەي دېدىڭ. گۇۋاھلىق بېرەي دەپ، 2 يىلنىڭ ياغى زادى جىق ئىزدەپ، ئەنىڭدىن سوراپ باقىمەن، بۇنىڭدىن سوراپ باقىمەن. مەن سەئۇدى ئەرەبىستاندا تۇرىمەن. سەئۇدىدە تۇرغان نېمىدىمۇ ئەمدى شۇ كەلگەن شۇ زۇلھەججىدىكى ھاجى-ھاجىلىرىنىڭ ئۇيغۇرلاردىن بىر ئۇقاي دەپ شۇنچىلىك يولدا ئالدىن توساپ كۆرۈشۈپ قىلساممۇ، ئۇلىمۇ بىزدىن ئاشۇ قېچىپ، ئاشۇ خىتايدىن قورقاتچۇ. ئەمدى شۇ ئۇلىمۇ كۆرۈشكە ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن مەن يىغلىدىم. ئۆيدىكىلەرنىڭكى ئالاقىسىنى پەقەت ئۇقالمىغانكىن، مۇشۇنداق گۇۋاھلىق بېرەي دەپ چىقتىم. نەچچە ۋاقىتتىن مۇشۇ گۇۋاھلىق بېرىۋاتقان قېرىنداشلىرىمىز گۇۋاھلىق بەرگەندە، شۇ ۋاقىتتا ئويلىغانمۇ گۇۋاھلىق بېرەي دەپ؟ ئويلىغان. نېمە شۇ ۋاقىتتا دەرھال چىقالماي قالدى؟ ئۇ ۋاقتىدا شۇ مۇشۇنداق مۇناپىقلىمۇ ئۇقمىدىم، مېنى قايمۇقتۇردى. شۇ مەمەت سالى داموللامنى تۈرمىدە شېھىت بولغاندىن كېيىن بىزنىڭ ئائىلىدىن ناھايىتى بەك ئەنسىرەپ، بىر سىڭلىم بارتى. ئۇنىڭدىن بەك ئەنسىرىدىم. ئاكامدىن، دادامدىن، ھەممەيلەندىن ئەنسىرەپ، شۇ ئىزدىنىپ قىلسام، مۇنداق توساپ قويدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق كېچىكىپ قالدىم. ھېچ بىلمىدىم، كېچىكتىم، كېچىكتىم، ھەقىقەتەن كېچىكتىم. مەن ئەسلا شۇ 2017-يىلى، مەسىلەن، 5-ئايدىن، 5-ئاي ياكى 3-، 4-ئايدا مەن مۇشۇ گۇۋاھلىق بېرىپ، ئۆيدىكىلەرنى ئىزدىشىم، ئاچامنىڭ، ئىككى ئاچامنىڭ، سىڭلىمنىڭ يولداشلىرى تۇرسۇن ھاجىمكامنىڭكى ئۈستىدىن بىر گۇۋاھلىق بېرىپ، ئېكرانغا چىقىشىم ئەسلا لازىمدى. ھازىر ئەمدى قېرىنداشلىرىمىزغا ئىككى ئېغىز كۆڭۈل سۆزىڭىز بارمۇ مۇشۇ ھەقتە دەيدىغان؟ بار. ئەمدى خىتاي ھازىر مۇشۇ چەت ئەلگە، ئەمدىچۇ، خەلقئاراغا، بىز ئۇيغۇرلارنى بىز لاگېرلارغا سولىمىدۇق، تەربىيەلەش لاگېرلىرىغا سولاپ زۇلۇم قىلمىدۇق. بىز ئۇلارنى پەقەتقىنا مەكتەپ پۈتتۈرگەن ئوقۇغۇچىغا ئوخشاش، پراكتىكىگە چىققانلارنى تەربىيەلىگەنگە ئوخشاش مۇشۇنداق تەربىيەلىدۇق دېگەن بىر يالغانچى، ئىپلاس، نىجىس خىتاينىڭكى مۇشۇ يالغانچى رەسۋالىقىدىن، مەن شەرمەندىلىكىدىن، مەن شۇنىڭغا ناھايىتى ئولتۇراممۇ دادا؟ شۇنىڭ بىلەن چىقايدىلە بۇ ئېكرانغا. ھەئە. شۇنىڭغا ئاچچىقىم شۇنچىلىك كەلدىچۇ ئەمدى بۇ. ئۇلارنى سولاپ، 17 ياشلىق كىچىك بالا نارەسىدىلەرنىمۇ ئۆلگىنى بېرىپ، 80 ياشتىن ئاشقان شۇ چوڭ ئۆلىما، چوڭ مەيلى ئۆلىما بولسۇن، مەيلى نېمە بولسۇن، ئۇلارنىڭمۇ ئۆلگىنى بېرىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، شېھىت قىلىپ يوقاتقان تۇرۇپ، يەنە ئەر، ئايال دېمەي، كىچىك، چوڭ دېمەي، بۇ بالىسى بار دېمەي، ئۇلارنى قاتتىق ۋەيران قىلىپ تۇرۇپ، ئەمدى بىر تۈركىستان خەلقىنى، ئەمدى پۈتۈن ئۇيغۇرلارنى ئەمدى ۋەيران قىلىپ شەرقىي تۈركىستان. ھە، شەرقىي تۈركىستان ئۇيغۇرلارنى ئەمدى ۋەيران، شۇنچىلىك بۇ دۇنيادا ھېچكىم بولمىغان ۋەيرانچىلىق، بولمىغان زۇلۇمنى بىزنىڭ ئۇيغۇرلار كۆرۈۋاتسا، بۇ نىجىس خىتاينىڭكى ھېلىقى بىز بۇلارنى لاگېرغا سولىمىدۇق. بۇلارنى پەقەت مۇنداق بىر تەربىيەلەش ئورۇنغا ئەكېلىپ، پاراتتىن چىققانلارنى تەربىيەلىدۇق دېگەنلىكىدىن بۇ يالغانچى، بۇ نىجىس، نومۇسسىز خىتاينىڭ رەزىللىكىدىن مەن شۇڭا چىدىماي، ئا گەپكىچۇ. مېنىڭ ئاچام ئەمدى مۇشۇنداق سۈكۈت قىلىپ تۇرۇۋەرسىڭىز، قانداق بىر ئۆزىڭىزدە بىر ۋىجدان ئازابى تارتتىڭىزمۇ؟ مەسىلەن، قانداق ھېس قىلدىڭىز ئۆزىڭىزنى سۈكۈت قىلغانسېرى؟ ۋەتەندىكىلەر ئەمدى خىتاينىڭ زۇلۇمىدا ئۆلۈپ، كېسەل بولاپ، قىينىلىپ يۈرگەن بولسا، مەن يۈرەك ئويلىساملا يۈرىكىم زىدىپ كەتتى. نەچچە قېتىم تامغا سولاي دېدىڭىز، سولاي دېدىڭىز، يا ئاشتا دېدىڭىز، پسىخىكىڭدىن چاتاق چىقاي دېدىڭىز. ئەمدى بۇ گۇۋاھلىق بەرسەم بىر يەڭگىللەيمەن دەپ ئويلىدىڭىزمۇ ئۆزىڭىز؟ توغرا، توغرا، مەن ئىچىمگە سېلىۋەرسەم. ئەمدى مەن 2013-يىلى چىقتىم. ئۆزەمنىڭ خىتايدىن ئۆزەمنى بولاپتۇ دەپ ئۆيدىكىلەرنى ئاياپ شۇ كاپىرنىڭ، خىتاينىڭكى ئەمدى زۇلۇمىدىن نېمە قىلىپ، ئۆزەمنىڭكى قەشقەرلىقىنىمۇ، توققۇزاقلىقىنىمۇ، ئۆزەمنىڭ ئىسمى فامىلىسىنى دېمىدىم. 2004، 2015، 2014، 2016، 2017گىچە يوشادىڭىز، ئۆزىڭىز يوشادىم. سالاھىيىتىنى يوشادىڭىز. سالاھىيىتىنى يوشادىم. ئەمدى نېمىشقا دېسىلەر، ئۆيدىكى دادام، ئاكام، قېرىنداشلىرىمغا، ئەمدى سېنىڭ تۇغقىنىڭ، مەنغۇ ھېچقانداق قىلمىدىم، سېنىڭ قېرىندىشىڭ مۇشۇنداق سەئۇدىدە ئىكەن. مەن گۇناھسىز، ھېچقانداق گۇناھ قىلمىساممۇ، ئەمدى سېنىڭ تۇغقىنىڭ سەئۇدىدە ئىكەن، دەپ، ئەمدى شۇلارنى باكامكا يا يېنىپ كەلسۇن، ياكى بولسا سېنىڭ قېرىندىشىڭ سەئۇدىدىكەن دەپ، ئۇلارغا تەھدىت سېلىپ، خاپا سالمىسۇن دەپ، مەن ئۆزۈمنىڭ سالاھىيەتلىرىنى يوشىغان. يوشادىم، ئىسمىدىن تارتىپ. ئەمدىچۇ، سىز بۇ داۋانى قانداق قىلماقچى بۇندىن كېيىن؟ ئەمدى بۇنى مەن ئىچىمگە سېلىپ بوغۇنۇپ كەتتىم. ئاخىرى پاتۇرالماي چىقاردىم بۇنى ئەمدى خىتاينىڭ رەزىللىكىنى دەي دەپ. ئەمدى بۇ داۋانى تا دادام، ئاتا-ئانام بىلەن ئالاقە قىلغان قەدەر داۋالىشىمەن ئەمدى. ئىنشاللا. داۋالىشىمەن. ئاللا رازى بولسۇن.